السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ درود نور۔ الحمدللہ، یہ درود کیا ہے؟ ایک اسم اعظم ہے۔ خداوند تعالیٰ نے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم کے صدقے میں امت محمدیہ صلی اللہ علیہ وسلم کے لیے یہ درود اس دنیا میں ظاہر کیا ہے۔ اگر کوئی شخص ولی اللہ بننا چاہے تو اس کو پڑھے۔ جمعہ کے دن کم از کم 100 مرتبہ تو کسی بھی وقت اس کو ضرور پڑھنا چاہیے۔ اس درود کو پڑھنے سے انشاءاللہ تعالی دل میں نور پیدا ہوگا، اور نور بھی عجیب نور۔ جب اس کے پڑھنے کی عادت ہو جاتی ہے تو اسرار الہی کھلتے ہیں، اور اسرار الہی کھلنے کے بعد کیا مرتبہ ہوگا وہ بیان نہیں کیا جا سکتا۔ یہ درود نور ہے، اس کے ایک ایک حرف میں نور کے سمندر سمائے ہوئے ہیں۔ صرف اس جگہ اتنا کہنا کافی ہوگا کہ اس کی بدولت اللہ تعالیٰ اگر چاہے تو پڑھنے والوں کو ایک ہی دن میں غوث اور قطب اور ابدال بنا دے، یا اس سے بھی زیادہ۔ گنے کے پاس کوئی کمی نہیں۔ اس درود شریف کے پڑھنے سے انشاءاللہ تعالی اس دنیا اور اس دنیا دونوں کے بیچ کا پردہ اٹھ جائے گا۔ درود نور یہ ہے: بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اس کا ورد 100 بار کیا جاتا ہے۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔ اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار۔
اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار اللہم صلی علی سیدنا محمد نور الانوار و سر الاسرار و سید الابرار
اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار.
اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار.
اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. اللهم صل على سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار.